ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں ميهڙ ما خبر ڏيندڙ ميهڙ تعلقي جي مختلف علائقن ٿرڙي راڌڻ نئون ڳوٺ فريد آباد ۽ ڀرپاسي ڳوٺن ۾ نومبر مهيني جي پهريون مينهن جو وسڪارو برسات شروع ۽ ٿڌ ۾ اضافو ٿيڻ لڳو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com